إذا اليوم راح نشوفوا un troisième exercice. La série هذه c'est la série des exercices d'algorithmique donc en langage Python. Donc l'exercice d'aujourd'hui ou l'exercice suivant. Donc l'exercice est simple. L'objectif c'est de calculer donc le prêt TTC donc d'un produit donc d'un article à partir de prix hors taxe et à partir de taux TVA. Donc هنا c'est-à-dire عندي le prêt اللي هو hors taxe وعندي لو بري اللي هو ولا عندي لو مونطون دو تي في ا لو طو دو تي في ا ونحتاج نحسب لو بري تي تي سي دونك عندي لو اش تي دونك عندي لو تي في ا نحتاج نحسب لو تي تي سي وهنا باش نفهموا لو تي في ا دونك بالنسبه للناس اللي ما تعرفش واش هي لو تي في ا دونك تي في ا هي يسموها لو تاكس دو فالور اجوتي دونك ستادير ضريبه القيمه المضافه دونك هي عباره عن نسبه مئويه مثال 17% 20% 5% إلى آخره تختلف حسب السلعة إلى آخره المهم أنه البري أشتي هو سعر خارج الضريبة أو خالي من الضريبة يعني بدون احتساب ضريبة هذا يسموه البري أور تاكس دونك حنا باش نحسبوا البري تي تي سي اللي هو الهدف تاعنا هو البري تي تي سي هذا البري تي تي سي واش يمثل هو سعر السلعة الأصلي زائد قيمة الضريبة يعني قيمة الضريبة باستخدام لو تي في. دونك عندنا مثال البري اشتي هو 2000 دينار دونك البري المونطون دو تي في يعني الضريبة على 2000 دينار هي عبارة على 2000 في 17 على 100 دونك يعني 17% من 2000 هي دونك 2000 في 17 على 100 اللي هي 340 دونك السلعة اللي الثمن تاعها 2000 دينار دونك ندفع عليها ضريبة 340 دينار دونك ضريبة اسمها ضريبة قيمة مضافة إذن السعر النهائي للسلعة هو هذه 340 اللي هي ضريبة القيمة المضافة أو قيمة ضريبة القيمة المضافة زائد السعر الأصلي للسلعة اللي هو 2000 دينار دونك صديق تي تي سي وش يساوي هو 2000 هذه بلس 340 دونك معناها البري هو 2340 صديق 2340 دينار بون هنا هذا مثال بون كي نحبوا نعموا المثال هذا على شكل فورمول دونك لا فورمول هي لا سويفونت دونك عندك اش تي c'est-à-dire le prix TTC égale acheté plus acheté fois TVA sur 100 ou bien بون اذا خرجنا الاش تي هذا كعامل مشترك راح تخرج لي acheté fois 1 plus TVA على 100 والمهم انه وحده من لي دو فورمول دونك هذه الانسان يقدر فاسيلمون يفهم لو برينسيپ دونك اي الغوريثم دائما لازم نبداو بالخطوه هذه اول خطوه هي انك تعرف الالغوريثم هذا واش عنده كوم دي زونطري واش عنده كوم دي سورتي سي تري امبورطون انه لو ديفلوبر ولا البروغرامور كي يجي يبدا يبروغرامي حاجه لازم يكون متاكد اكزاكتومون الالغوريثم واش عنده كوم اونطري واش عنده كوم سورتي الوغ شنو نقصدو بلي زونطري نقصدو بهم المعلومات اللي يستخدمهم الالغوريثم باش يحسب لك لا سورتي اللي هي البري دونك حنا بالنسبه لنا لا سورتي هي لو تي تي سي c'est-à-dire le prix total hors taxe toute taxe comprise les informations c'est-à-dire les entrées تاع l'algorithme هو le prix en acheté le prix le taux TVA ou le nombre d'articles donc هذا c'est très important pour pouvoir voilà écrire l'algorithme bon on va essayer de d'écrire ensemble l'algorithme et on va voir كيفاش on va l'implémenter في البايثون كما قلنا عادة البايثون c'est un langage donc de typage implicite معناتها مثال variable ht نكتبو كيما هكا donc est égal input donc voilà donc entrée le prix par exemple ht لاحظوا هذا la phrase فيها justement acheter c'est-à-dire la ligne de code فيها acheter c'est-à-dire le prix hors taxe input c'est-à-dire c'est une fonction donc d'entrée sortie acheter entrée la valeur معناتها راح تافيشي لي هذا الميساج donc input راح تقرا une valeur بالكلافي وراح تعطيك الريزولتا في الاشتي donc هنا c'est une déclaration implicite يعني bon c'est-à-dire
c'est une fonctionnalité كاينة في البايثون. Python c'est un langage interprété où فيه la fonctionnalité ce qu'on appelle le typage implicite. Donc, par exemple, نحتاج le TVA. Donc, نفس الشيء, je vais l'appliquer avec le TVA. Donc, par exemple, je vais dupliquer la ligne, donc entrer le taux, donc TVA, et je vais mettre le taux dans un variable que je vais nommer, par exemple, TVA. Donc là, je peux appliquer la formule TTC est égal, donc là, c'est acheter multiplié par 1 plus, donc là, TVA sur 100. Donc, c'est rien, juste print le prix TC est égal, et puis je vais afficher le TTC virgule هنا. Bon, هذا ببساطة c'est-à-dire l'implémentation. Donc راح نقرا le prix acheté نحطه في la variable acheté, راح نقرا le prix TVA نحطه في la variable TVA. Donc راح نابليكي la formule تاعي اللي هي acheté multiplié par 1 plus TVA على 100. Et puis je vais mettre le résultat في le variable اللي هو TTC. بعد je vais afficher le variable TTC avec la fonction print, c'est-à-dire Python. Bon, espérons que ça marche, voilà. Donc, je vais entrer donc 2000 comme étant prix le produit, puis je vais entrer 17 comme étant le TVA, et hop, voilà, c'est le prix TTC. Bon, تلاحظوا le prix TTC هو 2000. Or que حنا عندنا في l'exercice كان 2340. Bon, معناها كاين une erreur quelque part في البروغرام تاعي. Bon, وين راهي l'erreur? Bon, هنا l'erreur c'est difficile de trouver. يعني بالنسبة لواحد ما جديد في la programmation, c'est-à-dire c'est impossible باش يلقى هاد l'erreur. لأنه l'erreur راهي un peu في la ligne هذه في la formule. Alors واش بيها la formule? La formule elle est correcte. يعني la formule mathématiquement correcte. يعني رياضيا la formule هذه هي TTC يساوي HT في 1 plus TVA على 100. يعني ما كانش قضية بروبليم تاع بارونتيز ولا نو يا غيان. دونك هنا تلاحظوا لا فالور. هنا البروبليم البروغرامور لازم يتعلم ثاني يدير سكون ابل لاناليز. دونك كي يوقع في مشكل لازم يحاول يلقى لا سورس تاع البروبليم. هنا لاحظوا باللي البري اشتي بقى نفسه. دونك كي نرجع هنا لا فورمول عندي اشتي ملتيبلي باغ 1 معناها في الحقيقه تي تي سي هو نفسه الاشتي سيتادير ما تبدلش. سيتادير علاش؟ لانه تضرب في 1 بلس تي في على 100. بون معناها هاد لا فالور كامل بقات 1 وهي ديجا كانت 1 بلس تي في على 100. معناها هاد لا بارتي بعد البلس راحت بزيرو. بون علاش راحت بزيرو؟ معناها تي في على 100 راهي زيرو. الغريب انه تي في حنا عطيناها 17%. بون كيفاش 17 على 100 تساوي صفر؟ بون هنا كاين مشكل انه 17 على 100 هذه راهي عباره على خرجت بصفر. وفي الحقيقه هذه حاجه طبيعيه جدا. علاش طبيعيه جدا؟ لانه 17 على 100 اذا كان نتكلموا في الاعداد الطبيعيه 17 على 100 صحيح تساوي صفر. اذا كنا في الاعداد الحقيقيه 17 على 100 هي 0.17. دونك في اللونغاج دو بروغراماسيون بايثون ولا في اللونغاج سي لا ديفيزيون هذا لوبيراتور تاع لا ديفيزيون يعطيك القسمة الطبيعية بين عددين. معناها كيتقسم A على B إذا كان A سي ان اونتي وكان B اونتي النتيجة راح تكون في ليسباس تاع لي زونتي يعني في مجموعة الأعداد الطبيعية. بالتالي 17 على 100 منطقيا هي صفر. دونك وقتاش تكون 17 أو 0.17 إذا كان راك تقسم في 17 على 100 في مجموعة الأعداد الحقيقية صديق ليسباس دو نومبر ريال. بون هنا نفهموا اكزاكتومون علاش راهو جا هاد الاشكاليه. بون كيفاش نحلوا هذا المشكل؟ بون باش نحلوا هذا المشكل لازم نجبروا القسمه هذه انها تكون قسمه طبيعيه.
وهنا عندي لاستوس هي انه باغ اكزومبل راح ندير TVA رشوة float TVA. Bon, float c'est une fonction. Float c'est-à-dire بالمناسبة float هو تيب يمثل يعني نوع من المعلومات يمثل الأعداد الحقيقية. وبالتالي لما ندير في البايثون TVA يساوي float TVA معناتها راني حولت TVA هذا من entier حولته إلى ريال. دونك نجرب ننفذ البروغرام تاعي ونشوف اسكو هاد لا لين تعالج لي المشكل ولا لا. دونك راح ندير 2000. دونك راح نابليكي TVA de 17% et voilà très bien. دونك النتيجة هي 2030. دونك c'est-à-dire هاد لا لين عالجت لي المشكل لانه واش ولا كي درت لا لين هذه. دونك TVA هذا كان اونتي رجع ان ريال والقسمة هذه ولات ريال على اونتي والريال على اونتي تعطيك ان ريال يعني النتيجة تاع القسمة هذه سيتي ريال. دونك لو نحي هاد لا لين باغ اكزومبل لو كان نجرب نكونفيرتي نتيجة القسمة إلى ريال. دونك راح ندير فلوت دونك c'est-à-dire TTC égale HT plus 1 plus float TVA على 100. دونك نجرب نفذ l'algorithme تاعي. Bon, d'abord je vais effacer ça. Puis je vais exécuter mon programme. Donc عندي 2000 donc 17% 17% et bon رجعنا لنفس المشكل يعني 200 على 200.200. وعلاش ما تحلش المشكل؟ لانه لوبيراتور فلوت ابليكيتو على النتيجه يعني هاد الفلوت لا فونكسيون راح تطبق على النتيجه يعني اصلا تطبق بعد ما تتنفذ القسمه c'est-à-dire بعد ما تنفذ لا ديفيزيون c'est-à-dire دونك ديجا نقسمنا 17 على 100 وخرجت لي صفر. الصفر هذاك سيتان اونتي وحولته للريال. دونك c'est-à-dire شغل حولت الصفر من عدد طبيعي لعدد صحيح ما عندها حتى معنى. دونك اذا باش تشتغل هاد لا فونكسيوناليتي لازمت لي نابليكي فلوت على TVA في حد ذاته يعني نجبر انه القسمه في حد ذاتها تكون قسمه حقيقيه. دونك بالطريقه هذه المفروض راح نعالجوا المشكل. دونك اذا دونك عندي 2000 دونك 17% اي تري بيان. دونك باش نستفيدوا من هذا ليكزارسيس نستفيدوا انه في البايثون ولا في اي لغه برمجه واحده اخرى اذا كانت عندي اون فورمول لا فورمول هذه فيها اون ديفيزيون il faut faire attention et c'est لازمت له يتولى بلي la division c'est une division entière يعني هي قسمه طبيعيه par défaut c'est une division entière. النتيجه تاع la division هذه c'est-à-dire النوع تاع لا ديفيزيون c'est-à-dire لو تيب تاع لا ديفيزيون يختلف حسب لي زوبيراتور يعني حسب لوبيراتور ا لوبيراتور بي تاع لا ديفيزيون. دونك اذا كان راك تقسم في ان اونتي على اونتي النتيجه راح تكون اونتيير. دونك اذا كان راح تقسم ريال على ريال النتيجه راح تكون ريال يعني نعطيكم بون هنا on va prendre un exemple. دونك لو ندير print 5 divisé sur 2 دونك راح ندير print 5 divisé sur 2 بون هنا نتوقعوا تخرج لي 2.5 دونك خرجت لي 2. بون نفس الكلام يطبق لانه 2 5 سي ان اونتي و 2 سي ان اونتي. بون النتيجه تكون 2.0. دونك لو نحول 2 هذه لان اونتي ان فلوت c'est-à-dire نحولها لعدد صحيح نعاود ننفذ البروغرام تاعي. دونك النتيجه هي 2.5. دونك هذه معلومه مهمه كثير c'est-à-dire ou bien نحول العكس نحول 5 الى ان فلوت c'est-à-dire 5.0. دونك نفس الفكره je vais appliquer et puis voilà 2.5. bon il est qu'un invariable. bon par exemple عندي a est égal à 2 par exemple bon est égal à 5 par exemple a sur 2 دونك هنا نتيجة راح تكون حتما 2 دونك راح تكون 2 فوالا. دونك النتيجة هي 2. دونك كيفاش نعالج المشكل؟
نفس الفكرة نابليكي l'opérateur float على par exemple ال A. نابليكي l'opérateur float على ال A et voilà je vais exécuter. دونك النتيجة راح تكون 2.5. دونك هذه جزئية مهمة كثير، دونك كثير من الناس يغلطوا في هذه الجزئية، ولا يكتب ان بروغرام ومن بعد يلقى باللي الحسابات راهي ان بتي بو سافا با. علاش؟ لأنه فقط قضية تيب دو دوني. دونك في لونغاج دو بروغراماسيون من هذا النوع، إذا كان عندك ان اونتي على اونتي نتيجة ستة اونتي، إذا كان عندك ريال على ريال نتيجة ريال، إذا كان عندك ريال على اونتي دونك النتيجة راح تكون توجور ريال. دونك نشكركم على المتابعة، وإلى اللقاء في تمرين آخر إن شاء الله.